بسم الله الرحمٰن الرحيم سگهڙ سنسڪرت ٻوليء جي لفظ سگهٽ مان ورتل آهي، جنهن جي معنيٰ آهي سيبتو. سگهڙ جو اشتقاق ڪنداسين ته سين جي معنيٰ سٺو، گهڙ گهڙيندڙ يعني سٺو گهڙيندڙ، پر چون ٿا ته سگهڙ ان کي چيو ويندو آهي سوئي گهڙي. ڪا شيء چونڊي تيار ڪري ان کي سگهڙ چيو ويندو آهي. سگهڙ وٽ لوڪ ادب ۾ جيڪي خاص پنج صنفون آهن، انهن ۾ پهرين صنف آهي ڳجهارت ۽ ٻي صنف پهاڪو، ٽين هنر، چوٿين سينگار ۽ پنجين ڏور. پهاڪي جي حوالي سان آهي پهو ڪو. ڪو رستو، گس يعني سڌو رستو، اها نصيحت آهي. ڏڌل کير ٿڻن ۾ وري نه واپس وري، ڪو گولي ڇوڙي گن مان، سگهي پوئتي ڪين ڪري، تيئن سورهيه پنهنجي سخن تان، ڦريو ڪين ڦري، پيو هر ڪو ٺريون ٺري، ان گڻن واري تان گل حسن جي. لطيف سائين فرمايو ته ذات تي ڏات ناهي، جو وهي سو لهي. آريون اٻوجهن جون سپڙ ڄام سهي، جا راو وٽ رات رهي، سا جکي تان نه ٿئي. ان ڀران سان عرض ڪيوسي ته ذات تي ڏات ناهي، جنهن تي رب ٿئي راضي. اڻ پڙهيل اٻوجهن پٺيان ڏٺاسي، ڪورٽ جا قاضي. آذر ڪافر، پٽ پيغمبر، ڏس ڪري مطالعو ماضي، غيرن جا پٽ غلمان هوندا، ٻڌي ڇڏ ڳالهه تازي، يزيد ظالم، پٽ حسيني، جنهن بلڪل کٽي بازي، چڱن پٺيان چٽا، چٽن پٺيان چڱا، ٿيا گل حسن جي غازي، پيو پيش مڃي آزي، ته بڻيو حر حسين جو. سچائي سج لهي ويو، آيو ڪوڙ ڪڏي، نه مزو رهيو مجلس ۾، ٿا ڳالهائين ڏئي هڏي، جيڪي پهاڙ وانگر پڪا ها، سي ٿڙيا ساڻ ٿڏي، اڄ ڀاء ڪوهي ڀاء کي ٿو، ڪاتيء ساڻ مڏي، سي گندا گهمن گل حسن جي، منجهان لئي لڏي، افسوس اهڙا مئا ڪين ٻڏي، اڃا جيئرا آهن جهان ۾. موجوده. جديد جيڪو آهي ڪجهه فيس بڪ تي اهڙا بحث جيڪو آهي اسان جي اسلام تي جيڪو آهي غيرن جا نظريا ٿاڦڻ جون ڳالهيون جيڪي ۽ اهي روز ۾ جيڪو آهي اچن پيون ان حوالي سان هڪڙو ننڍڙو بيت آ ته مون لطيف واري سنڌ جو ۽ افسوس جو چون ته اسان لطيف جا آهيون ۽ لطيف اسان جو آ پر وري نظريو مائوزي تنگ، ڪارل مارڪس ۽ لينن جون ڳالهيون. مون لطيف واري سنڌ جو، تنهنجو لينن ڏي لاڙو، ٻڌي بيت ڀٽائيء جا، سرس ٿيو ٿي ساڙو، تون مائٽ مارڪس جو، يهودي جنهن جو پاڙو، گل ملڪ آهي ٻاڙو، قصو ڪميونزم جو. هيء سنڌ ڀٽائي گهوٽ جي، هت لينن جو ڪم ڪهڙو آ؟ هيء سنڌ ڀٽائي گهوٽ جي، هيء سنڌ ڀٽائي گهوٽ جي، هت لينن جو ڪم ڪهڙو آ؟ اسلام جو سنڌ دروازو، مارڪس توسان جهيڙو آ، تون گڏ ڪميونسٽن سان، هت اسلامي وڳر ويڙهو آ، ڪميونزم کي ختم ڪبو، گل ملڪ ڪيو اڄ ميڙو آ. لوڪ ادب جي حوالي سان پهاڪي کان بعد ۾ جيڪو آهي ٻي صنف آهي هنر. هنر جيڪو آهي horse and cattle show Jacobabad ۾ سگهڙن جي تاريخي ان جيڪو ميلو لڳندڙ ان ۾ هڪڙي ڪچهري هئي پينافليڪس تي لکيل هو ڪل سنڌ سگهڙ ميلو پوء اتان ڪنهن پڇڻ واري پڇا ڪئي ته هن ميلي ۾ ڪهڙا سگهڙ ايندا ته سگهڙ عرض ڪيو ته جو عبدالرحمان کي ياد ڪندو ته پوء محمد نواز ايندو. چين ته سگهڙ مقابلو ڪندا آهن پاڻ ۾ ڪنهن جو ڪنهن سان مقابلو ٿيندو. چين ته جمن جو مقابلو آ الله بخش ڪندو ته غلام محمد کي. چين ته ڀلا ڏور به بهترين صنف آهي ڏور به هلندي. چين ته غلام محمد کي ڏور ناهي سائين سيفل ڏيندو. حاڪم ڪوري الهداد چوندو. چين ته ڀلا استاد بهار علي به ايندو؟ چين ته جتي گل حسن وارا هوندا، اتي ٿي بهار علي سائين ملندو. پر ڳالهه ٻڌي ڇڏ، ڪچهريء ۾ ڪوجهو نه هوندو. آيون لال محمد ڪري ملڪ چئي. ضلعي جيڪب جا هي اهي سگهڙ، جيڪي ڪجهه پنهنجي رب کي پيارا ٿيا آهن، ڪي جيڪو حال حيات آهن ۽ انهن جا جيڪي نالا آهن، پر چير جڏهن نڪرندو ته مقصد ٻيو ٿيندو. سگهڙ عرض ڪيو ته جو عبدالرحمان کي ياد ڪندو، ته پوء محمد نواز ايندو ائين نه چين ته جو عبد الرحمان کي ياد ڪندو ته پوء محمد نواز ايندو. جو من جو مقابلو آ الله بخش ڪندو چين ته جو من جو مقابلو آ ته الله بخش ڪندو. غلام محمد کي ڏور ناهي سائين سيفل ڏيندو. غلام محمد کي ڏر ناهي، سائين سو ڦل ڏيندو. حاڪم ڪوري الهه داد چوندو، ائين نه چئه ته حڪم ڪري الله داد چوندو. چئه ته جتي گل حسن وارا هوندا، اتي ٿئي بار علي سائين ملندو، ائين نه چئه ته جتي گل حسن وارا هوندا، اتي ٿي بار علي سائين ملندو. پر ڪچهري ۾ ڪوجهو نه هوندو، آهيون لال محمد ڪري ملڪ چي، ڪو چهري ۾ ڪوجهو نه هوندو، آهيون لال محمد ڪري ملڪ چي.